اے اڄ موبائل ہک گاہک ݙے ڳیا اے فجر۔ جی۔ ہک تاں ایکوں بݨاوݨے اڄ۔ ہاں۔ تے ݙوجھی ڳالھ اے، توں اتنے ݙینہہ کتھاں رہ ڳئے؟ میں اتے رہ ڳیا، کچے چ نہ۔ ہاں، توں دکان تے نہ آندا، نہ تماشے بݨائی کھڑے۔ تے اے با تیرا موبائل لالا سویرے بݨسی۔ ہاں۔ تے دعا کر، اڄ فجر دے ویلے ٻیٹھے کوئی گاہک نہیں آندا، پتہ نہیں ساݙا کوئی متھے ٹھانب ویندے، کہ چکر ہے۔ جیڑھی ݙیہاڑ توں آویں، اوں ݙیہاڑ گاہک ہی نہیں آندا۔ اللہ کریسی میں ہݨ دھاں تے آندا رہندے۔ ہاں۔ میکوں تاں نہیں لڳدا توں دھاں تے آویں۔ ہاں، ہک تاں صاف ستھرے۔ دھاں تاں ہی کر، گاہک نہیں آندے، تاں تاں گاہک نہیں آندے۔ آ ڳئے، آ ڳئے، دعا کیتی، گاہک آ ڳئے۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ سݨاؤ سر۔ کیا مسئلہ ہے موبائل دا؟ کیا ایکوں کیا کیتے ہوئے؟ کیوں نہیں تھیندا آن؟ کیا مسئلہ ہے؟ کھول تے ݙیکھو۔ چلدی جا تے بند تھی ڳیا۔ کھول کھول تے ݙیکھو۔ اچھا، اے نا، ایکوں چیک کرینے ہیں، تساں 4-5 منٹ بعد چا گھنو۔ ہاں۔ تقریباً 4-5 منٹ لڳ ویندے نے، کھولݨا پوسی نا، ایویں تے ٹھیک نہیں تھیندا۔ جیڑھا خرچہ ہوسی مناسب گھنسوں تہاݙے کول۔ ہاں، توں واپس چا گھنو، اساں چیک کرینے ہیں۔ ٹھیک ہے۔ صاف کرینے ہیں۔ میکوں تاں لڳدے آن ودے، کوئی بندہ ہی ہوئے۔ بند ودے، بند ودے، میں صاف کرینے ہیں۔ ہاں۔ تھوڑا ایہو کر چا سیٹ سدھی، میں تے اوئے کنگھی رکھ توں، او کنگھیاں والے یا لڳے تے ݙے ݙے کنگھی، میں ہݨ تیکوں نہ رکیندا تے کیا کراں؟ تے دانتا ہے کونا، میکوں پتہ توں ایویں لائی ٻیٹھے۔ نہ، دانتا ہے، صاف۔ کنگھی ݙیندا ٻیٹھا، اچھا۔ اے ہݨ اساں موبائل جو ݙیکھ، ہاں۔ اے ہݨ موبائل اساں ایکوں صاف کروں چا، میکوں لڳدا چارجر دا مسئلہ ہے۔ توں اڳوں چارجر لہا ونڄ اڳوں، جلدی آ۔ چارجر چا تے ایں انجن کوں ݙیکھا سیٹ کر، اے ایں انجن کوں بعد ہی ݙیکھے، ونڄ گاہک آ ویسی، وت حالے تاں او آ ڳیا تاں ولا دی جو ٹینشن ہوسی۔ میری ٻانہہ کوں خارش تھیوݨ لڳ ڳئی ہے۔ کوئی اللہ دے کمرے وچ ساری چارجر لاؤ نا، موبائل بند پیا ہے۔ اے ݙیکھے چھوڑی پیندا۔ توں چارجر ہی غلط چا یار، او گھن آ جلدی آ یار، ٹائم کونی، گاہک آ ویسی یار۔ گھنٹے لا ݙینے یار، ہک ہک کم تے، جلدی آ۔ تیکوں کھڑاوݨ دا میرا فائدہ، تیرے کھڑاوݨ دا میرا فائدہ تے نہ تھیا نا۔ ہاں، ایندی پن ٹھیک ہے استاد۔ گاہک آ ڳیا، میں تاں بھئی جو نہ تاں ایویں بݨدا ہووے۔ نہ، نہ، بݨا کے فٹ کر ݙے گا، میں تے خیال بند ودے۔ او اے تاں آن ہے۔ ہاں، اوکوں پتہ کونے، میکوں لڳدے بٹن دا مسئلہ ہے۔ ہاں، بٹن دا مسئلہ ہے۔ اے چارجنگ دے بٹن دا مسئلہ ہے، بٹن۔ دادی کوں فٹ کرنا ہے، کتنا سفر ودے ݙیکھے۔ اوئے اوکوں پتہ کونے، او جیل ہے۔ اے توں نہ ݙسیں پیا، میں اوکوں 1000، 1500 کماساں۔ ہاں۔ میرے چکر لڳ ڳئے، ولا توں ݙسی کھڑا میں گاہک۔ نہ، میں نہ ݙسیندا، میں چپ کر، چپ کر، اے چپ کر، آسی ہݨ بھائی بݨا پئے۔ ہاں۔ ہݨ ایکوں لٹیندے پئے ہیں، بس دعا کری چاہیے۔ سیٹ کر، سیٹ کر۔ ٹھیک ہے، گاہک آندا پیا یار۔ گاہک آندا پیا یار، اتھاں رکھ بس، کیا کرے۔ رکھ، رکھ، رکھ۔ آ ویسی گاہک، اساں ایکوں چیک کروں۔ آ چارجر رکھ چا۔ ہاں جی، آ بݨ ڳئے سائیں۔ اے بݨا پئے، ایکوں چیک کرو تسلی نال، اے بݨا پئے، اوکے تے۔ اوکے، نہیں، نہیں، بس اتھاں ہی چیک کر گھنو تسلی نال، کوئی مسئلہ نہیں۔ اچھا۔ بہترین کر کے بݨائے سے، ایندا میکوں لڳدے ڈٹھے پاݨی دے وچ ڈٹھا آئی۔ ہاں، میں ݙٹھے ہلی بندی ہلی پئی ہے۔ جی؟ ہاں، میکوں لڳدا ایویں پاݨی اچ ڳیا ہئی، بݨ ڳئی موبائل، اوکے تھیا پئی۔ ہلی پئی۔ اے ہݨ پن تے تھوڑا۔ توں کی کرینے؟ اساں ایکوں لٹ گھدے، توں کی کرینے؟ اچھا، اچھا۔ نہیں، نہیں، ولا خراب نہ تھیندی۔ بس صرف بݨدا تاں 2000 ہے، بس 1000 روپیہ ݙیو۔ او جی، محنت تھی نے، موبائل سوکھے بݨدے۔ اے 2 گھنٹے تھی ڳئے نے ٻیٹھے تھیا۔ یار، 2000 ہے یار، اساں کیا کروں؟ یار، 2000 ہے۔ 2000 ہے، تساں 1000 روپے۔ اے یار، میری ڳالھ سݨو نا۔ اے ہݨ میکوں اٹھݨا پئے ڳیا کرسی توں، اے تہاݙا ہئی موبائل ٹوٹل 1000 روپے دا۔ میں ولا 1000 روپے اتے لا تے بݨائی۔ پاݨی ڳیا، اے بݨ ڳئے، ٹچ والا بݨ ونڄے تے پتہ بٹن والے دی اڄ کل تے 500 دی ایل سی ڈی۔ خالی اتنا تاں خرچہ نہیں تھیندا استاد جی۔ بھائی ہاں، اتنا۔ بس تیری ذات واسطے نا 1000 روپیہ ہے بس۔ 2000، 2000۔ بݨدا 2000، توں 1000 ݙیویں۔ ہاں۔ ولا یار سو تاں پیار محبت ہوسی، اساں تے پتہ لٹیندے نہیں۔ 1000 روپیہ۔ چنتا نہیں۔ اے اساں پاسوں بریانی آ ڳئے۔ ہاں۔ تے بتو ونڄ۔ اڄ وت کیویں لٹے نہیں۔ ہاں۔ گاہک لٹ کے اڄ بریانی کھاسوں، مزہ آسی، ہاں۔ ہاں، میں نہ دلبر ہے۔ دلبر ہے، شکر توں آئیں، شابا شابا، توں لڳا ہے تاں جو کوئی کمائی تھئی ہے۔ فجر دا ویلا ٻیٹھا ہاں میں۔ اللہ دا شکر منو صاحب۔ اڄ 1000 کمائے سے۔ شکر، اے صحیح کرو۔ اے کوں بݨیساں، اے تیکوں میں پیسے ہی تے گھنساں تیرے کول۔ ہاں، نہ تاں کہ میں فری بݨیساں۔ ایندی تیکوں بریانی کھویساں میں۔ ہاں، ایندا جیڑھا ہے، ٹھیک ہے بابا، ملدے ہیں۔ اللہ۔